بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم ما گوں شما تران کنگ ءَ ایں۔ ابید چریشی ءَ ما سوشلستان ءِ توکا، سوشل میڈیا ءِ توکا ہم گوں شما ہمراہداری کنگ ءَ ایں۔ قدیر واحد یوٹیوب چینل ءَ۔ مڑدراں اے دیوان داں 4 بجے یک جا برجاہ مانیت و ما وتی گلیں گوشداروکاناں اے قول و قرار ءَ کناں، اے لبز ءَ، اے وعدہ ءَ دیاں کہ ما جہد کنیں کہ ہمک روچ وتی دیوان ءَ برجم بداریں۔ مئے ٹیم ءِ جہد برجاہ انت، مئے انجینئرنگ ٹیم بہ بی یا پروگرام ءِ ٹیم بہ بیت، مئے درائیں تعلقداریں مردمانی کہ ٹیم انت، او آہانی جہد ہمیش انت کہ مئے آواز بیت شمارا سر بہ بیتیں۔ و چوش کہ بانداتیگیں روچ بزاں عید المبارک ءِ آمد آمد ءِ روچ انت، بزاں عید مبارک پیداک انت۔ و مروچی نوک کہ در کیتیں گڑا باندا عید بیتیں، اگر نوک کہ در نیتیں گڑا بانداتیگیں روچ سیومی روچ بیتیں۔ ما دعا کنیں کہ نوک یک روچے انگت چیر بہ بیت تو باندا در بیتیں، بلکنا مروچی در میتیں۔ بلے خیر، کمیٹی نندیتیں، رویت ہلال کمیٹی مروچی نندیتیں، اگر نندیتیں و پدا ہم مئے جہد برجاہ انت کہ بانداتیگیں دیوان ءَ، عید ءِ دیوان ءَ ما بکنیں گوں شما ہم نیاد بہ بیں و گوں شمئے گوما گپ و گال بہ بیت و آ ٹاسک ءَ کہ منا شمارا دیگی انت، آئی ءَ دیمترا شمارا دیں، بلے ما بگوشیں کہ مروچیگیں تاریخ 29 رمضان المبارک 1445 ہجری انت و مروچی 9 اپریل 2024 ءِ سال، روچ مروچی سے شنبے ئیگ انت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہر دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا مئے تکنیکی کمکار و دیم پہ دیمیں نندوکیں مئے انجینئرنگ ٹیم ءِ ہمراہ خالد سہیل بلوچ یک رندے پدا گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت و مزنیں شنگکاری ءَ میر بالاچ ءِ ہمراہی ءَ نگران انجینئر ابرار حسین بلوچ انت و ما بگوشاں کہ مئے گوں شمئے سیادی، مئے گوں شمئے جڑگ، مئے گوں شمئے انٹریکشن، مئے گوں شمئے نزیکی داں 4 بجے یک جا برجاہ مانیتیں و امید انت کہ مئے توار سلہی ءَ شمئے گوشاں، شمئے حد و حبیلاں، شمئے لوگ و شمئے دکان و شمئے باگ و باگیچہ یا شمئے کوہ و اگار یا کہ شمئے کاپر ءِ چیرا و گوں شریں دابیا، گوں شریں وڑیا پیداکیں، بلکنا یک چیزے گوشگا من بوتاں بے حال، شمئے کائکانی توکا، شمئے لانچانی توکا ہم آواز سلہی ءَ شمئے گوشانی ندر انت۔ خاصیں رنگا حمید چہ چنڈی ءَ مارا لانچ ءِ توکا گوشداریت و بازیں ناہدا ہستنت کہ آ وتی یدارانی توکا مارا اشکننت۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشاں کہ مئے گوما جوڑگ ءِ دو تہر و دو طرز و دو طریقہ انت۔ یکے ما تچک ءَ تچک شما ٹیلیفون کت کنے، ما دیوان ءِ توکا بہر زور کت کنے، ہمے مائیکا کہ من گپ جناں، ہمے مائیکا شما ہم گپ جت کت کنے، ہمے مائیکا منی جواباں گوں من تچک ءَ تچک جوڑت کت کنے و بنگپ و سرحال ءِ سرا گپ و گال ہم کت کنے۔ و دومی نیمگا ما بگوشیں کہ مئے موبائلی کلوہ انت کہ وتی کلوہ ءَ، وتی دریں دانکاں، وتی گوہریں گپ و گالاں، وتی ہیال ءُ لیکہاں گوں بندوکیں ہر ہما سر و سوجاں ہم شما ہوار بوت کت کنے۔ من ٹیلیفون نمبر 03172446760 ءِ سرا، 0317 244 67 60 ءِ جند ءِ سرا بقول تعلیم والانی وڑا شما مارا میچس کت کنے۔ شما کہ میچس کنے، گڑا شمئے میچس و میسج وانگ بنتیں، شمئے ایس ایم ایس دیوان ءِ توکا ہوار کنگ بنتیں۔ ما ٹیلیفون نمبر 03172446760 ءِ سرا، گڑا ما شمارا ہم ہوار کت کنیں۔ شمئے کلوہی رنگا، شمئے میسجانی رنگا، شمئے میچسانی رنگا، شمئے پیغامانی رنگا و شمئے ایس ایم ایسانی رنگا۔ بہرحال، ما بگوشیں کہ ما دیری شمارا داتگ ات یک ٹاسکے، بلے ٹاسک وواں وار، بزاں یک ذمہ واری، شما ذمہ واری ءَ وتی ہما وواناں دات و منا بے نہ کت، ہچ حساب نہ کت، بلے پرواہ نیست کہ من دلا نہ کناں و نہ جیڑاں اے گپا کہ من شمارا یک ذمہ واری داتا، شما آئیا پیلہ و سرجم نہ کتا و چندے مردماں منا جست ہم کتا، چندے مردماں منا یوٹیوبا ہم جست کتا، بلے ایشی ءَ چہ باوجود منا کسا، بزاں ہما چے گوشاں، دپی جستے نہ کت و پدا ہما کہ بنگپ و ہما سرحال کہ ما شمارا داتگ ات کہ یک بوٹگے ءِ سرا یا درچکے ءِ سرا، یک سبزی ءِ سرا شما وتی نبشتانکے بہ لکھے دیم بدیے، بلے شما کسا نبشتانک دیم نہ دات۔ خیر، آ وا وڑگے ءَ بقول انٹرنیٹ ءَ گا بزاں آ وا واں وارتا، آ چٹتگ و ہلاس بوتا۔ نوں آئی ءِ بارہ ءَ مجیڑے، آئی ءِ بارہ ءَ مسوچے۔ نوں دیمتری بارہ کہ شما سوچے، اور دیمتری روچ کہ عید ءِ آمد آمدیں، بزاں شوال المکرم ءِ نوک گندگ بیتیں، بزاں کسانیں عید ءِ نوک گندگ بیتیں، گڑا آئی ءِ واسطہ شمارا یک ذمہ واری دگہ من دیگ لوٹیں۔ آ ذمہ واری ایشیں کہ شما عید کارڈ کہ ما پیش زمانگ ءَ نبشتہ کتا، عید کارڈے شریں شوکیں لبزاں گوں نبشتہ بکنیت، گڑا بانداتی روچ ءَ منا دیمے بدیے۔ انشاءاللہ کہ ما جہد کنیں کہ مئے ٹرانسمیشن بہ بیتیں، مئے ٹرانسمیٹر بہ بیتیں، مئے شنگکاری و نشریات بہ بیتیں، گڑا ہر کسی کہ شریں اے لبزاں گوں بندوکیں عید کارڈ بوت، بزاں نبشتانکی رنگا گوں ہما، ما بگوشاں کہ ربال بوت، ہما خط و نمدی بوت، گڑا آئی ءِ عید ءِ خط و نمدی و عید کارڈ ءَ را ما وتی دیوان ءِ توکا ہوار کنیں، آئی ءَ را شریں و جوانیں عیدی ہم دیگ ءِ جہد ءَ کنیں۔ نوں یک آفرے بانداتیگیں روچ ءِ واسطہ یا پوشیگیں روچ ءِ واسطہ کہ یا قسمت زندگی، بلے بہرحال اگاں زندگ بیں گڑا ہمے اے دیوان ءِ توکا گندگ بیں۔ عید کارڈ ءِ سرا شما وتی نبشتانکاں لکھت کت کنے۔ مرچیگیں ہم مئے بنگپ و سرحال ہمیشیں کہ عید ءِ وشیاں وتی ہمراہی ءَ وتی کس و عزیزاناں ہوار کنگ، وتی چاگرد ءِ مردماناں ہوار کنگ و ہاسیں رنگا وتی لوگ و لوگمان ءِ مردماناں و ہاسیں رنگا وتی گونڈواناں، وتی زہگاناں، وتی چوریگاناں ہوار کنگ کہ آہاناں عیدیگ دیگ۔ دشت ءِ مردم گوشاں عیدیگ، بزاں دہیگ، عیدیگ و دہیگ و بیستیگ و صدیگ دیگ۔ نوں اے وڑیں عید کہ گونڈواناں عیدی دیگ بیتیں، عیدی دیگ بیتیں، کلدار دیگ بیتیں، آہانی وشیاناں دو وشی کنگی انت۔ اے بابتا مرچی ما و شما گپ جننے کہ اصل وشی کجام انت کہ مرچی باندا گونڈواناں کہ ما زر و کلدار دیاں، گونڈو رونتیں دکانا ہما خرابیں چیزاناں زورنت و ہما خرابیں، بزاں بمبکاں در اتکگاں، پٹاسکاں در اتکگاں، لیبوکاں در اتکگاں کہ آ ہچ، ما بگوشاں کہ درد نہ وراں و دومی مردمارا سک باز پریشان کناں۔ و دیم پہ دیم نندوکیں شیشگ ءَ ہادم خالد دوئیں دستاناں مک کت، چاپے جنگ ءَ لگت۔ من گوشت منی زنا آواز دوست بو، بلے در حقیقت منی آواز دوست نہ بو۔ دیم پہ دیم مگسکی دیتے۔ گوشتی من مگسک ءَ را جناں، بلے مگس تتک شت۔ ما گوشدار یک پربندی ءَ چہ ساری، چندے دانکانی نیمگا کائیں۔ ام المومنین بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا درائینیت کہ واجہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ کسانیں عیدا، کسانیں عید و مزنیں عیدا اولی رکعت ءَ ہپت تکبیر گوشتگ و دومی رکعت ءَ پنچ تکبیر گوشتگ۔ بزاں اے ترتیب بوتا و اے بابت ءَ حدیث ہم ہست انت کہ ما بچاراں، زانتکار و کواس گوشاں کہ اللہ منیگ و شمئے روچگاں و نماز و نفل و عبادتاں بہ منیت و قبولش بکنت و مارا وتی نیکیں مردمانی حسابا بکنت، انچش بات و شمئے گلیں گوناپا ہچبر تبد و لیوار ءِ گرمی ملگات و دائما امروز ہم پہ شمارا گلباگ بات۔ مڑاہداراں، زانتکارانی گوشگ انت کہ اجکہی گپے کہ اینچو مہلوک ءِ تہا منی رب منا ہچبر پراموش نہ کنت، بلے منا بچار کہ منی اللہ یکے منا دائما، یکے منا دائما پراموشی، ہما، ما آئی ءَ را دائما فراموش کناں۔ او بچار کہ منی اللہ یکے، من آئی ءَ را دائما فراموش کنگا ہاں۔ او اگاں وتارا شریں کارانی تہا دزگٹ مکنے، گڑا تو وت ہژدری و الما بدیں کاراں دزگٹ بئے و تئی زندمان ءِ تہا شریں مردمانی آیگ تئی شریں بہت ءِ کمال انت، بلے آیانی دارگ تئی سسا ءِ شیواری ءِ کمال انت۔ گوں دگراں وتارا برابر مکن و شریں و سادہیں ورگ بور، سادہیں گد و پچ و پوشاک گورا بکن، بلے ہلاریں ببند، چہ کما چہ شرم مکن و چہ حراما چہ شرم بکن و شرم حرامیں مال ءِ سرا کنگی، مارا ہدا ءَ را پرچہ کہ حساب دیگی انت، مردمان ءَ اناں۔ و من ہچبر پروش نہ وارتگ و دائما سوب مند بوتگاں یا کہ چیزے نہ چیزے یات گپتگ۔ اے ڈولیں ہیال و لیکہاں گوں بندوکی یک جوانیں چیزے کہ دائما وتارا شریں چیزاں گوں جڑینگی انت۔ من نزاناں کہ منی توار روگا انت یا نہ روگا انت، کس منا حال دیگا نہ انت کہ تئی توار پیداگ انت یا پیداگ نہ انت۔ ایوکا یک کلوہے اتکا، یک میسجے اتکا ندا ناز ءِ، بلے آئیا چہ وہدا پیسر دیم داتا۔ نزاناں کہ توار روگا انت، نزاناں کہ توار روگا نہ انت۔ منا نہ بالاچ ءِ نیمگا حالے رستا، نئیکہ ابرار صاحب ءِ نیمگا حالے رستا، نئیکہ منی گلیں گوشداروکانی نیمگا حالے رستا۔ مڑاداراں، زیکیں روچا ما یک جستے ایر کتگ ات، پورچینک و پودنا، پورچینک و پودنا ءِ بارہ ءَ، مئے گلیں گوشداروک یا لہتیں گلیں گوشداروکاناں ما ہمے گپ ءِ باوری کنائینت کہ اے دوئیں یکاں۔ جی، آواز پیداکیں، ساپیں؟ نہ گوشتا، آواز پیداکیں، بلے من نزاناں چونیں۔ چوش کن شما اے زمانگ ءِ کڑاسگ۔ بہرحال، کئیں چہ کلانچا ندا ناز گوشگیں، آواز پیداکیں، بلے آواز ءِ ساپی ءِ بارہ ءَ تو مارا نہ گوشتا۔ ٹیلیفون ءَ ہوار کنے چاریں کہ چہ کجا چہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من سالو اچ چنڈی لکا پاڑا کلمت ءَ چہ گپایاں۔ جی، آواز گڑا ساپیں، سلہیں، پیداکیں شمے گرا؟ ماشاءاللہ، انچو کہ واجہ عیسیٰ مراد گوشی، ورماڑا آواز ٹاکگا ایں، مروچی مئے کرا بھی ٹاکگا ایں۔ آہا، ٹاکگا ایں۔ ٹاکگ چی؟ جی، بالکل، باز وشی بی کہ ما، مئے جہد ہم برجاہ کہ آواز بہ ٹہکی، آواز صاف بہ بی، آواز سلہ بہ بی۔ بلے بیا کہ زیکیں روچا ما یک گپے گوشتگ ات واجہ قومی ءَ را گومازی ءِ، کجا قومی؟ محمد بخش قومی۔ جی ہاں۔ جی سر۔ ما زی محمد بخش قومی ءَ را یک گپے گوشتگ ات و منی گپ پیشا کہ پورچینک و پودنا یکاں، بلے منا دگہ یک مردمے ءَ مان ترینتا و منا چیلنج داتا کہ یک نہ آں۔ تو چی گوشے، یکاں اناں؟ بالکل سر، محمد بخش قومی یک زانتکاریں واجہ انسانے، پرچا کہ آ ایشی توکا بوتا و درسا کوہنیں مردمے، آ و گیشتر سرپدیں۔ جی، جی، آ سرپدیں۔ تو ما گوشاں کہ ما بھی محمد بخش قومی ءَ اتفاق کناں گوں۔ نہ، محمد بخش قومی ءَ گوں یک نیاں، اے دگرے، آ دگرے۔ ہاں۔ من گوشگا۔ جی، بالکل، من ترا گوشین گوں۔ پورچینک بزاں بازیں مردم ایشی ءَ را پیرچینک ہم گوشی، اردو ءَ پودینہ گوشگ بی، او انگلش ءَ یا انگریزی ءَ ایشی ءَ را منٹ گوشگ بی، عربی ءَ ایشی ءَ را نانا گوشگ بیتیں۔ او پورچینک، پورچینک یک کسانیں کاہے کہ بوہ سک سرد و وش انت۔ پورچینک ءِ دو ذات انت، یکے شہری و دگہ یکے کوہ کوری انت و اے دوئیں پورچینک کارمرز بنتیں، بلے شہری پورچینک گیشتر کارمرز بیتیں، پہ نارشت و چاہ ءَ مانے کننت و نارشت ءَ را تامدار کنت، بوہ ءَ سرد کنت۔ جی حافظ ساجد، من ترا احوال کنیں، بلے تئی ٹیلیفون ما گپتا۔ جی، بلکنا ما گوشاں کہ بزاں کجام رسیتیں؟ اچھا، ما گوشاں کہ ایشانا نارشت ءِ توکا مان کناں، چاہ ءِ توکا مان کناں کہ نارشت ءَ را تامدار کنت و بوہ سک سردیں، سارتیں و چاہ ءَ را ہم مانے کننت و ہمے وڑا تام و بوہ ہم سرد کنت۔ پورچینک یک جوانیں درمانے ہم و گرمائش ءِ واسطہ کوہی پورچینکا چننت و چوپنت ئے و شپا مزنیں لوئی ءِ یا کہ بالٹی ءِ توکا آئی ءَ را مان کننت و سہبا ہمے آپاں یک گلاسے ورنت و آ دگراں زورنت و جان شودنت و کوہی بہ بیت یا کہ شہری پورچینک و تاکانی چننت و ہشک کننت، چوپنت ئے، ناہ ءِ گوما پنڈنت ئے، ناہ ءِ بوہ و تام وش و سرد بیتیں۔ اگاں ما دومی نیمگا بچاریں کہ اے دوئیں چیز یک انت، بلے مئے بازیں گلیں گوشداروک سرپد نہ۔ تو چے گوشے؟ بالکل سر، چوکہ واجہ ہما کوہانی توکا بلکہ انچیں جڑی بوٹی ہستیں، ما و ڈاکٹر ءَ نہ کن کہ سرپد نہ ایں، چوش بیت کہ پرچا کہ انچو کہ مئے ہستیں ہما پیریں بلک بوتگاں کہ چوکہ مئے ہستیں دنتانی ءَ درد کتا، مرچاں ما گولی سرا ایں، پیشاں ہما کہ کرمشان یک چیزے را گوشاں، ہما کتا کہ مردم ء ہما دنتان سد بوتا۔ پرچا آوانی توکا باز زانتکاری بوتا، انوں ما درست یک چیزے بہ بی ڈاکٹر ء رجوع کناں۔ جی بالکل، ڈاکٹر ء رجوع کناں اور ڈاکٹر رجوع ہم کنگی، بلے ڈاکٹر ء ہمراہی ء اگاں ما بلوچی تہلگانی نیمگا برویں، دارو و درمانانی نیمگا برویں، گڑا ما یقیناً مارا نقصان نہ رسیتیں۔ مئے گوما حافظ ساجد ہم جڑتا، اگاں تو اجازت دیئے گڑا آئی ء را بھی ہوار کنگ ء جہد ء کنیں۔ اجازت ہے سر، مئے دوست ہے، مئے ہمراہ ہے، مئے باز دوست ہے، نزدیک مردم ہے، آ ہوار کن۔ جی، جی، ما آئی ء را ہوار کنیں کہ زکین ہما کونڈک جنگ ء، کنڈک پیشکانڈگ ء، نوں گوشی زیت تو بلو گراناز گوما گپ جتا، منی گوما گپ نہ جتا، بلے مرچی گپے جناں گوں دل وارگے نہ کناں۔ جی، وش اتکے۔ وشنام باتے سر۔ جی، زیت تئی ٹیلیفون واوا، واوا نہ وارتا، بلکہ نہ بلو گراناز ضرورت۔ مرچی بلو گراناز نشتہ تئی کرا انا؟ مرچی بالکل۔ جی، بلے مرچی ما زاناں کہ بلو گراناز منی سرا سک زہر ایں۔ بلے بس تو بلو گراناز ءَ تو ہمے جستا بکن کہ پورچینک او پودینا کہ ما گوشن ای یکاں اگاں نہ دگہ دگراں۔ بلے، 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 بلے۔ جی، جستے کن۔ بلو، پورچینک اور کہ استیں ما، مطلب، یا ما دگہ درچکے استیں نا، نارشتہ ما کنے تے آیا پودینا گوشے پورچینک، چی پورچینک؟ ہاں۔ چونیں درچکے؟ تو نئیتہ بلے تو۔ ہاں۔ او۔ اچھا۔ جی ہو۔ بالکل نائے تاما وشگا ہو۔ چی بار چونی نی؟ تو ہی جن دیتا ہی ہمیں جنے ہمیں۔ جی۔ جی، شمئے آواز شت، شما گپا ات، بلے باز وشی بوگا ات، شمئے آواز شت، پدا دوبارہ رنگ مرا بکنے۔ جی، گپا اتاں بلو گراناز و حافظ ساجد کہ حافظ بلوکیں، مئے ہم بلوکیں، کہ پورچینک یا پودنا ادوں یکیں، یکی کوہی بیتیں، یکی شہری بیتیں، شہری گیشتر آبدار آپ وارتیں تو آئی رنگ گیشتر سبز بیتیں، آ جاندار بیتیں، اے تاکے توکا جانداری کیتیں۔ ما بگوشیں کہ گوں تو ما گپا اتیں، کہ صالح وفا۔ صالح وفا، ما بچاراں کہ عیدا، مرچی مئے بنگپ ہمیشیں کہ عیدا را حقیقی رنگاں کہ ما مردمان ہوار کنیں، کسانیں زہگانا یا وتی سیاد و سیاہلانا یا کہ ما عیدا رویں حق و پہلی کنیں، یکے لوگے دپا رویں، ہما وہدا کہ ما آ مردمان را زہر کتا یا کہ زہر نہ کتا یا کہ ما ہما وہدا نشتگیں، بلے اے روچا ما خاص کنیں و رویں، عید، آئی گوما حق و پہلی کنیں، آئی گوما عید مبارکی کنیں و در حقیقت عید وشی ءَ را شما چے گندے، کجام وڑا گندے؟ باز زیبائیں سرحالی سرا تو گپ ءُ تران کنگ ءَ ئے۔ انچو گوشگ کہ زاگ عید استیں، بالکل ما استیں، عید استیں زاگانی، پرچا ما بایدیں کہ اے چیزا ما استیں وتی واسطہ یکوئی کنگا ایں، محنت کنگا ایں، چی کنگا ایں، تا وتی واسطہ بایدیں ما دومی مردم ءَ را استیں، اے غریبیں کہ درکا پچیں، کہ چمپل نیستیں، کہ گد گورا نے، ما بایدیں ہمائی کالداری ءَ بکناں، ہمائی لوگ دپا برواں، آئرا اگاں روچ بوتا، آئرا اگاں سہور استیں نیستیں، بلے۔ دپو جستے نیستیں، ما اے چیزا نچار، ما کاراں بس وتی جوڑا کناں کہ ما کنگا یاں۔ ما اگاں اے چیزا بکناں، مارا اللہ گیشتر ثواب داں، پرچا کہ عید توکا، پرچا کہ ما دومی مردمانی قدر و قیمتا زانگا یاں، غریباں درکا پچاں۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ او دگہ مئے یک گلیں گوشداروکے بلکنا یوٹیوب چینل ءَ بوہیر کلانچی گوشگا ایں کہ بلوچی ءَ پورچینک و عربی و فارسی ءَ نانا و اردو ءَ پودنا و انگلش ءَ مینٹ گوشنت ءُ پورچینک ءَ ہشک کننت، چوپنت و نانا مان ئے کننت و ایرانی دوگاں پورچینک ہم مان انت۔ بزاں ایرانی شیر ءِ توکا، دوگانی توکا ہم پورچینک مان بیتیں و پورچینک و پودنا اے گوشگا ایں کہ یک ایں۔ ہیلو۔ جی، جی، بالکل۔ باز وشی بو، مئے گوما صالح وفا گوما جوڑگ ءِ دیوان ءِ تہا۔ سلام دے گا، اجازت سے میں گئی۔ بالکل، بالکل، ترا اجازت ہے، اجازت ہے، اجازت ہے۔ عیسیٰ مرادا، بابا جابر جان الہیہ، رسول پٹھانیہ، جی۔ محمد بخش قومیہ، عارف نورا، بلوچ بلوالہ را۔ سمیرا نازارا، ندا نازارا، چہ منی نیمگا بڈے و باری سلام برسی کہ سلامت باتے گوں نیکیں واہگاں۔ جی، وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ منی نزاں کمک دیر نہ کنیں، یک ٹریک ءِ نیمگا رویں، یک وزبتے ءِ نیمگا رویں، یک پاک ساڑائی ءِ نیمگا چہ پیسر ٹیلیفون ءِ نیمگا کائیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، تو بارے بگوش کہ پورچین کو پودنا یکیں اگاں نہ دگہ دگراں؟ سر، ہمے منی سمجھائے گا نہیں کہ من نزانی بارے یکن نہ یکیاں۔ بلے لہتیں گوشی یکاں، لہتیں گوشی یک نیاں۔ تو چی گوشے؟ تئی نزاں چونے؟ ہاں۔ جی۔ پرچہ کہ ما شتاں مئے سیادی ہستیں گوں براہوئیاں، براہوئی بلوچاں گوں مئے سیادی ہستیں۔ گڑا یک رندے، یک سالے کہ ما شتاں ہما بیلٹا، گڑا کمکے معدہ ءِ پرابلم بوتگا، منا مسئلہ بوتگا، جیڑہ بوتگا، گڑا منی بزاں ہمے مردماں، ہما کہ مئے مردم اتاں، بزاں براہوئی بیلٹے، براہوئی، گڑا آہانی توکا یک زالبولی ءَ ہمے پودینا گپتنت و چپتنت و ہما دانچوپ و جوگن ءِ توکا، شما جوگن گوشے نا؟ ہاں، جوگن۔ ما گوشیں دان، بلے دانچوپ خاص بیتیں، بزاں دانے چوپوک، تنا ما دان نہ چوپاں، اے توکا پودینا چوپے و دان چوپ نہ بی نا۔ گڑا پودینا چوپے کا۔ گڑا جوگن، گڑا جوگن شرتریں۔ جی۔ جی۔ جی آؤ، جی آؤ، جوگن گڑا شرتریں۔ ما جوگن کہ، جوگن کو من تپاک کنی۔ ما جوگن توکا گڑا ایشا گتن چوپتن تو گوشتی اے پہ معدہ واسطہ اشارہ من گو چی ہم گوشی پورچین کاں۔ نو آودے مردم اے پودینا ہرا پورچین گوشی۔ و در حقیقت پودینا اردو گالے، دری گالے کہ مئے توکا اڈاپٹ بوتا، ما ہمیشی ءَ را کارمرز کنیں۔ بلے اے مرچی باندا شہرانی توکا کہ کشگ بیتی، اے رنگ کمکے مٹائی، بلے یکینے ہو ذاتا دوئیں کہ آ کہ کوہاں رودی کمکے مستر بیتیں او پراہ و شایگان بیتیں، ایشی ءَ را نداراں پمیشکا روننتے او اے ہم سک گیشتر پیلیتیں او مزن بیتیں او چی بیتیں، ردوم ایشی گیشتر بیتیں۔ اے ہم معدہ ءِ واسطہ سارتیں تو ناہے توکا ہم مانے کننت و پنڈنت و ورنتے او اے دوئیں یکیں چیزیں۔ صحیح ہے۔ جی، ریڈیو ءِ توار ہوں یقیناً شمئے کرا صاف ءُ سلہ ہیں۔ مرچی سر ریڈیو توار انچوشیں کہ کولواہ سنت کچا روڈا رہے گا تو جمپ جنگا چون آواز آ۔ بلے جمپ پہ بلائے مانے۔ جمپ پہ مانے منا سمجھے چون جمپ جاں؟ آواز جمپ جاں مرچاں؟ اے تو کمے آواز برز بھی جال بھی ہمیں وڑ ہوا ہے۔ ہاں، ہاں، برز و جال بھی۔ جی، ٹیلیفون ءِ وجہ بوت کت کن کہ ٹیلیفون نزیک ءَ ہیر بی، گڑا پمیشکا آواز شوٹ کنتیں، پمیشکا گڑا آودا چی جہل و برزی ہستیں۔ بہرحال، عید ءِ وشیاں در حقیقت ءَ شما چون گندے؟ عید ءِ وشی ہما انت کہ ہما نیزگاریں مردم، غریبیں مردم، کسانیں زاگ، انچیں زاگے ہست ہستیں، آرا مات و پت نے، انچیں ہست و مسئلہ، آرا گنجائش نے، چمپل نے یا گدے نے، باید ما ہمیشانی کہ ہیالداری ءَ بکناں، وتی ہمساہگانی نزیکیں مردمانی کہ ہیالداری ءَ بکناں کہ انچیں را مسئلہ گد نے، انچیں را مسئلہ عید ءِ ما وشیانی گنجائش نیست۔ باید ما آیاں گوں ہمے وشی ءَ وتی وشیانی لوڑ ءَ استیں آرا ہوار بکناں، باز بہتر انت۔ جی، لک ہزار وار منت وار آہگے گوما جڑگے، باز جوانیں گپ جت۔ دائم دوست سنگتاں سلام برسی، یک ناسی صاحب رسی۔ جی، جہد کنیں۔ اگاں وہد بوت تئی گوشانی ندر بیت، بلے ٹیلیفون جوڑے تا، ٹیلیفون چرا ناتے نیمگا رویں۔ حافظ ساجد، شمئے کرا ریڈیو توار چونے؟ میرے کرا ریڈیو توار ایشیں، سک صاف ہے ماشاءاللہ۔ جی، سک صاف ہیں، سک صاف ہیں۔ تو گوشگا ایشیں، بلے تئی جی، جی، بلے تئی کرا، تئی ٹیلیفون کرگا ہیں، تئی ٹیلیفون توکا خرابی ہستیں۔ جی۔ جی، گڑا بلو گرانازا گیشینت، پورچین کو پودینا؟ پورچین کستے درچکی بلے دگہ مردم کستے وتی نانا مان کتا، بلے منی جندا اے چیز کستے نہ نہ دیتگی، نہ دیتگی، بزاں نو آئیڈیا۔ جی، پدا مارا ٹیلیفون بکن، تئی کرا ٹیلیفون ءِ کمکے ایشو پیداکیں، تئی ٹیلیفون کرگا انت تو مارا باز ڈسٹرب کنگا انت، پمیشکا گڑا ما لوٹیں کہ پدا تو یک کاردامی ایریا کہ اوشتے ہما جاگہ، گڑا پدا مارا ٹیلیفون کنے او شریں جوانیں رنگے ءَ تئی آواز ءَ ما وداریگیں، بلے اے ساعتا رویں نبیل قادر ءَ شمئے گوشانی ندر کنیں۔ یقیناً دوزہ ءَ جان سوچی چو دارے وڑا، دارے بدل بیتیں۔ و بہرحال مئے بازیں گلیں گوشداروک انت کہ دیوان ءَ بہر زورگ لوٹ انت، آہاں ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون وش ئے، طبیعت وش ئے؟ بالکل ما وش جوڑ برابر اں، چو عید ءِ نوکا نازش گندگ بوتا۔ جی ہاں سر، باز مزگت ءِ سبب ءَ چی مراگشاں توکا بہر زرت نہ کتا، چوشکہ من زہیر بوتگ، مرچی من مراگش ءَ گوش داراں و کال ہم کناں۔ جی، جی۔ شمئے حالاں ہم دیاں۔ جی، لک ہزار وار منتوار آہگی گوں ما جڑگے، کہ باز دیراں چہ پد ما تئی اے شکلیں آواز ءِ وداریگ بوتگیں کہ مئے گوہار دائما شریں گپ جن، دیوان ءَ بہر زوری و دیوان ءَ را یک نہ بلکنا چار نوکے جن، یکے اینگو، یکے شگرب، یکے مگرب، یکے چے گوشنتے گوریچان و یکے زربارا۔ جی سر، شما وتی مہران کہ شما مارا یاد کنے و دائما مراگشاں توکا جستے شرف بخشائے۔ شما ہم منت وار، شمارا ہم ما سک باز یاد کتا، شما ہر وقت دلانی توکا ئے۔ جی، جی، سلامت باتے گوہار۔ پورچینک و پودینا، اے دو نام آں، و ایشی ءَ را ما گوشاں کہ بلوچی ءَ و ایشی ءَ را پورچینک گوشاں، اردو والا ایشی ءَ را پودینا گوشاں، بلے مردم گوشاں نا، اے دو آں دگہ دگراں۔ اچھا سر، ما وت گندے کہ اسا یعنی نیکاں بوشاں کہ ما گیشتر کہ استیں پودینا کارمرز کتا۔ پرچہ کہ بلوچی کہ استیں بوتکا کہ علاج کہ استیں پورچینک بھی بیتے، بلے مئے چاگے توکا کہ استیں پودینا کہ استیں رواج گپتگیں کہ استیں لفظ کہ استیں ما زرتگ۔ بلے چونہا کہ استیں بلوچی ہم یک نام بیتی شرا، بلے ما گیشتر کہ استیں ہما دری کہ استیں گالوار لفظا کہ استیں کارمرز کناں، اور اے بوت کنت کہ ہما گار گورانی تہا کہ استیں لفظ کہ استیں ہوار گپتا۔ نوں مئے کرا کہ استیں ما پودینا کارمرز کتا، اور تو شرتر کہ استیں اے چیزا کہ استیں گیشگی وار کت کنے، پرچے کہ تو ہما بلوچی لفظاں گیشتر کہ استیں ہوار ما تئی گوما کہ استیں تپاک کناں۔ جی، لک لک منتوار کہ تپاک کنگے۔ بہرحال من جست و پد کتا بازیں لبزانکی پڑے مردماناں ہو بلکنا سوشلستانا، درست گوشاں کہ اے پورچینک بلوچی گالے و پودینا دری گالے، بلے دوئیں بوٹگ یکیں۔ اے پہ نارشت و چاہ ءَ کارمرز بیتیں۔ و اشی ءِ دو زاتاں، یکے ماں کوہ و ہما اگاراں رودیتیں و یکے ماں شہر ءِ توکا رودیتیں کہ آ گیشتر آپ وارتیں و اشی ءِ و آئی ءِ توکا کسانکیں فرقے، بلے زات یکینے و اشی ءِ تہر دو آں۔ نوں آئی ءِ کمکے چو چے دگرے، بلے دوئیں چیز یکینے و ہمے چیز ءَ را پودینا گوشاں، ہمے چیز ءَ را پورچینک گوشاں۔ اگاں آئی ءِ برار ءَ تو بزورے، آئی ءِ چیا را بزورے، شاہڑ ءَ بزورے، ادا آپ جاہے ءَ بکشے، گڑا آ پدا اے وتی رنگ ءَ را مٹائیت و پودینا جوڑ بیتیں کہ اردو گالے۔ بہرحال تو تپاک کتگ گوں اے دوئیں چیز یکینے، پہ لاپ ءِ واسطہ، پہ معدہ ءِ واسطہ سارتیں و دوگانی توکا ہم مانے کناں۔ چاہانی توکا ہم مانے کناں، نائے توکا ہم پنڈنتے کارمرز بیتے۔ رمضان شریف ءَ پکوڑانی توکا ہم کسے کارمرز کنت، نارشت توکا، رائتہ توکا ہم کارمرز کت کنت۔ جی، جی، بالکل۔ و چاہ بنانے، چاہ توکا ہم کسے شریں وڑے کارمرز کت کنت۔ جی، و بالکل۔ بعضی بیماری ہم کسے علاج چوشکہ معدہ ہم کسے ہم علاج گوشگ بیتی۔ و دگہ بیماریانی چوشکہ منا دگہ بیماریانی پرمیشن یا سرپدی نیست۔ و ہمے کہ منی نالج بوتگ، ہمے کہ منی سرپدی بوتگ، من شمارا داتگ۔ جی، لک ہزار وار منتوار بانک نازش۔ نازش، عید ءِ وشی در حقیقت ءَ کجام آں؟ گونڈوانی وشیاں یا روزدارانی وشیاں یا پیرینانی وشیاں کہ وتی چاگرد ءِ لس مہلوک ءِ گوما گند و نند کناں یا وردن و وراک مچ بی یا مردمانی گندوکی مچ بی یا کہ ہوار تواری بیتیں، مردمانی یکے دومی ءِ گندوکی بیتیں و یکے دومی ءِ تر و گرد بیتیں، یکے دومی ءِ لوگ ءَ روگ بیتیں۔ در حقیقتیں وشی عید ءِ کجام انت تئی نزاں؟ اچھا سر، ما بچاراں کہ چونہا کہ استیں عید ما سالانی سرا کیت، یکے کہ استیں گونڈوانی واسطہ گیشتر کہ استیں عید کیت، دومی کہ استیں ہما کہ روچگ دار کہ بیتگ آیانی واسطہ کہ ہم شریں وڑیا کہ استیں عید گوازینگ بیت۔ چوشکہ تھنا ما عید ءَ کہ استیں وتی فیملی ءِ گوما نہ گوازیناں، بلکہ ہما کہ نیزگاریں مردم ہستاں کہ ہمساہگ ہستاں، وتی کس و عزیز ہستاں، ہمیشانی ہم کہ استیں چارگ و دلگوش ہم بکناں، یک ہم عیدی کہ استیں وشی ءَ ہوار بوت کت کنت۔ چوشکہ ما یک دومی ءِ کہ استیں لوگ ءَ رواں و آکو فیلی کناں یا کہ گند و نند کناں و ورگ چرگ کناں، ما تھنا ایشی ءَ کہ استیں عید کہ استیں وشی گوشت کت نہ کناں۔ پرچہ کہ ما اگاں وتی ہما اسلامی ہسٹری ہسٹری ءَ بواناں، آ گوشاں کہ ہاکو پہلی کہ ہستے، آ سرجمیں روچ ءَ کہ ہستے تو یک ردی کنے، گڑا تو کہ ہستے دومی مردم ءِ کرا سیکھے کہ معافی بلے۔ بلے مئے کرا کہ ہستے یک رواجے جوڑ بوتگ کہ ما تھنا کہ ہستے عید کہ ہمیش کہ بنت، گڑا ما عیدانی وشیانی روچ ءَ کہ ہستے ما معافی لوٹاں، یکے دومی کہ ہستے ہاکو پہلی کناں۔ پرچا کہ اے یک رواج جوڑ بوتگ، چونہا کہ ہستے تو ہاکو پہلی کہ ہستے انچیں روچاں ہم کت کت کنے کہ۔ و دومی گپ ہمیش کہ تھنا عید ءَ ما وتی بارہ ءَ مہ سوچاں، وتی پچ و پوشاک یا کہ وتی ساز و سامان ءَ کہ ہستے گرگ ءَ چہ ابید دومی مردمے ہم وتی چاگرد ءِ تہا ہستے نیزگاریں مردم، نیزگاریں گونڈو کہ ہستاں، آیانی چار ءَ دلگوش ءَ بکن، گڑا اللہ پاک ہم وش بیت و ترا کہ ہستے چنچو ہم ثواب رسیت۔ و ضروری کہ ما وتی ہمے وشیانی توکا کہ ہستے نیزگاریں مردماں ہوار بکناں و ہرچی کہ لوگ ءِ توکا کہ ہستے وردن و وراک جوڑ کناں، وشتانے کہ جوڑ کناں، و چپ و چاگرد ءَ ہما کہ مردم مئے رشتہ دار یا کہ رشتہ دار نیاں، آ کایاں مئے لوگ ءَ، و آیاں شریں وڑیا عزت و شرپ بدیاں، و آیاں شریں وڑیا وتی ہما وردن و وراک ءِ توکا ہم ہوار بکناں گوں۔ جی، باز جوان، باز وش، لک ہزار وار منت وار، آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ گوں دل ءِ جہلانکی۔ سلامت بات ئے سر، کل راج ءَ منت۔ سلام، اللہ حافظ۔ اللہ ءِ میار و باہوٹ بات ئے، بانکیں گوہار، سنگینیں گوہار نازشا باز جوانیں گپ جت اور ما جہد کنیں کہ شمئے کلوہ سک کم اتکگ انت، شمئے ٹیلیفون ءَ گیشتر ہوار بکنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی گومازی تحصیل تمپ ءَ چہ۔ جی، بگوش چے گوشگ لوٹ ئے، عید ءِ وشیاں شما چون گندے و خالد سہیل ءَ وتی سلام ءَ بدے۔ من طرف ءَ چہ خالد سہیل ءَ، بالاچ ءَ، عمران حسین ءَ باز باز سلام برسیت۔ گڑا تو منا سلام نہ دیئے؟ ترا من ہمشے گپ ءَ اتکم، سلام داتا۔ اناں تو منا کدی سلام دات؟ تو سلام نہ دو۔ چش کن شمئے زمانہ کلاس۔ من طرف ءَ ترا باز باز سلام برسیت۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ سلامت باتے، بچا منا لگن نہ دیئے نہ گوزے۔ تو آدے۔ تو لگن دا یا ترا ما ہر وقت گندا۔ است باتے جی۔ ما گوشاں ریڈیو توار شمئے کرا صاف ایں۔ واجہ منی کرا کہ ریڈیو توار انچو صاف ایں، زبردست صاف ایں یعنی۔ جی، جی۔ گومازی کہ توکا خاص کر۔ جی، بایدے صاف بہ بی کہ نوں عیدیں شما گوں سرپ و صابون ءَ ششتا۔ بہرحال، ما گپ جنگ ءَ مرچی کہ عید ءِ در حقیقت وشی ءَ را شما چون گندے؟ واجہ ما عید ءَ انچو وشیں گونڈواں گندیں، لیکن خاص کر عید ءِ روچ ءَ منا وتی مات ءُ پت ءِ یاد کاینت۔ جی، باز وش۔ پرچہ آ دوئیں وفات بیتگاں کہ عید بیتا، آ زندگ بیتا، آیا مارا انچو دوست بیتا، منا پچ داتا، منا زر داتا، کسان بیتگاں ما۔ آ زمانگا زر پچ نہ بیتا، ما مات ءُ پت ءِ مردیں یکیں چک بیتگاں۔ ہاں، ہاں۔ بعدا کہ عید بی یا بعدا بی یا پوشی بی، حال پرا منا نماز کنا کاہاں لوگا وتی نماسگاں وتی گہارا عید مبارکی کناں، لیکن منا وتی مات ءُ پت ءِ باز یاد کیت۔ جی، تئی کماش ءِ نام کئے بوتا؟ منی کماش نام بیتا سخی داد۔ سخی داد، تئی مات ءِ نام؟ مات نام بیتا سنجی۔ جی، سخی داد و سنجی دوئیں گوں سینا بندوکاں۔ او اللہ تبارک و تعالی گوما ما دعا کنیں کہ واجہیں سخی دادا او بی بی ایں سنجی ءَ را قبر ءِ توکا نوراں چہ پر نور بکاں و آہانی گناہاں بہ بخشی و آہانا جنت الفردوس ءَ شریں ہما اعلیٰ مقامے بداں و شمارا صبر و آٹیگ بداں و یقیناً راہ روگیں و کد یکے پدیں یکے پیشیں و اے ہستیں بہرحال درستاں روگی انت۔ بہرحال ما خاصیں رنگا دعا کنیں مرچیگیں دیوان ءِ توسطا چہ کہ سخی داد و سنجی ءَ را اللہ تبارک و تعالی وتی جوار رحمت ءَ جاگہ بدنت۔ و لہتے برات گوہاراں سلام دیانے کہ مرچی باندا بچے عید بی، بلکہ بچے بہ ٹیلیفون مارا نہ ملنے۔ بلے۔ من تو پاس شادی کرا لال دیدارا، بے نظیر گلاب بسنے، قمر بدلا، شام اورماڑا، منی واجہ عیسیٰ مراد، بابا زہیب ابداری اورماڑا، دلوش وفا، چندیلا کلبتا، صالح وفا، عبدالحمید چور بندلا، عبدالواحد بلوکا، انور بلوچ درپا سلامتی، تجابانا ایوب شاہ، و راشد گلدارا و مسافر ہمرازا و بانلا مراد، کوٹہ مراد حاصلہ و تربتا گلدار شادا و شاہی تمپا یاد ادرسا و عبدالباقی جاپانا و مصری سرورا پنجگورا عرفان نازا و خیر آبادا ناکو احمدا و محمدا ملاٹا عبدالصمد ملاٹیا پٹانی زامرانا رفیقا باز باز سلام علی جانا۔ جی، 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 مہربانی، سلامت باتے۔ مئے گلیں گوشداروک محمد بخش قومی کہ مارا یات کنگا ات، اے ٹیلیفون ءَ چہ رند دگہ ٹیلیفون ءَ زوریں، پدا رویں شمئے کلوہانی نیمگا۔ جی، السلام علیکم۔ وعلیکم۔ علیکم، سلام شریں کہ یکیں نہ بزور۔ یکیں زرتا کہ۔ ہاں، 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 بلے، بلے، واجہ۔ بیا کہ بیا، تے اللہ ترا بیاری۔ ما بچا یک روچی۔ السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ انور جان، یک روچی ما بنگپ ایر کتگ کہ درچک و بوٹگانی سرا یا نیوگانی سرا چیزے بلکے کسا نبشتہ نکو و وارت گڑا آ قصہ بل نوں باندا دگی مئے بنگپ بلکہ دیمتری باندا بی یا پونشی بی عیدے کہ عید کارڈ بزاں نمدی خط ہما ربال کاری کہ ہما ربالا کہ شما نبشتہ کنے، بزاں مارا عید کارڈ کہ شما دیم دیئے، آئی توکا گوں جوانیں لبزاں بندوکیں کہ کجام لبزاں کہ تو درچنے پہ وتی دوستا، پہ وتی براتا، پہ وتی گوہارا، پہ وتی ماتا، پہ وتی پتا، پہ وتی سیاد و سیاہلاں کہ آئی ءَ را تو یک عید کارڈے دیم دیئے، گڑا بانداتگیں دیوان ءِ توکا وانگ بیتیں و آئی ءَ را یا پونشیگیں دیوان ءِ توکا وانگ بیتیں و ہر کسی کہ شرتر بی آئی ءَ را خاصیں انعامے رسی۔ جی ہاں، بالکل۔ جی، ما عید ءِ وشیانی بارہ گپ جنیں کہ در حقیقت عید ءِ وشیاں شما چون گندے؟ یک منٹے توکا۔ جی سر، ٹائم کم سر، مختصر کناں کہ چار ہر وقت اگر بچاراں وشی ہما ساعت نام کہ ترا یک چیزی رسی یا کہ پنچ ساعت کہتے کہ تو وشی محسوس کنے، بلے یک پردی وش بیت، یک قولے توکا آ سرجمیں قول پریشان بیت، گڑا وشی ءَ بستار نہ بیت۔ انچوش اگہ چاگرد ءِ توکا ما نندوکا یک قولے وش بیت، تئی ہمساہگ وش نہ بیت، گڑا آ وشی ءَ را بستار نہ بیت۔ وشی ہما وش انت کہ تئی وشی ءَ ہمک مردم ہوار بی اور ہمک مردم تئی وشی ءَ وتی وشی محسوس بکن۔ و ہر وھدا کہ تئی وجہ چہ دگرے کہ وش بی، گڑا ہما وشی ءِ ارزشت و بستار گیشتر بیت۔ جی، لک منت وار۔ آہگے گوما جڑگے دیوان ءِ تہا بہر زورگے۔ سلامت بات ئے، لال دیدار ابھی میں زیارت سرا جی تر وڈے بار سلام کو۔ جی، جی، وعلیکم السلام، سلامت بات ئے لال دیدار، اتکا تو ملاقات کتا، لک منت وار۔ بلے نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگا۔ بنداتی کلوہ کہ منی دیما اتکا، مئے بانکیں سنگینیں گوہارے سمیرہ ناز کلانچی ءِ، گوشیں کہ برات آواز صافیں، شوقیں، ماشاءاللہ، بستی کلوہ ہمیشیں۔ اور دگہ یک کلوہے مئے گلیں گوشداروکے لالکے، چہ چنڈی لکا پاڑہ ءَ چہ واجہ عبدالحمید چنڈی لکا پاڑہ ءِ۔ سلام قدیر، چون ئے تو؟ دیوان صاف انت، وش انت، لک ہزار وار منت وار۔ و ہمے دابا گوشگیں کہ سر پیداکیں، کئے گوشگیں کوثر کریم، چہ دشت وڈے بازار چہ گوشگیں کہ سر من بھی جست کت، گوشی پودینہ دگرے، پورچینک دگرے، بالکل ترا غلطی گوشتا، ترا بڈگائیں نزانتی گڑا وتی نزان، آ پورچینک و پودینہ وت نزان، و آ ترا گوشگیں کہ دگرے۔ من وا مردنی بوٹگانی ناما نزاناں۔ جی ہو، تو اے نزانے بلے اے دوئیں یکیناں۔ مارا یات کنگ ءَ بانک سنگینیں گوہار شمع مسکین گوشی کہ مبارکیں رمضانے بوت بکنت کہ مرچی گڈی روچ مراد بات۔ دعا انت کہ اللہ درسانی عبادت، روچگی، تلاوت و ذکر و اذکاراں وتی درگاہ ءَ قبول و منظور بکنت۔ آمین ثم آمین۔ پیشگی عید ہم مراد بات۔ عید وشی ءِ روچ انت۔ وشی پہ زہگاں براہداریت و براہدار انت و گڑا مارا ہم باید انت کہ زہگانی ہمراہی ءَ نیزگارانی ہم وشیاں گیش بکنیں۔ و دعا انت کہ واجہ ہدا مارا توپیک بدنت و اے اولی رندے ما اشکنگاں کہ پورچینک و پودینہ، پورچینک۔